جميل، الجو معتدل. الوفاء هو شعار قافلتنا السياحية التي سنرافقها في هذه الرحلة. حاجة مليحة فريمون ديكوف سي سوبر. اقلب بطريق القافلة اللي جايبة العبيد تيميمونة تيمبوكتو اللي مات بالجوع والبرد ما قالوا عليه الشهيد تيميمونة تيمبوكتو. عروس الصحراء يميزها طابعها المعماري الإسلامي الفريد من نوعه وعبق رائحة التاريخ التي تجتاح أنفك وأنت تحط في ربوعها. الواحة الحمراء اسم على مسمى نسبة إلى بيوتها الملونة بالأحمر وإحاطتها بالعديد من الواحات. فتميمون منطقة ذاع صيتها وطنيا ودوليا. Je viens ici, je suis à l'habitué. Donc j'adore l'Algérie, mais j'adore cette région particulière de l'Algérie qui s'appelle Timimoun El Gourara. Ah, je ne peux pas faire autrement. On va me dire, ah oui, est-ce que tu connais tel bled? Je dis non, on va m'y conduire, mais je reviens toujours ici à Timimoun. Voilà, c'est comme ça, je suis infidèle. استقبال قافلتنا كان على وقع هذه الطبوع الصحراوية المميزة بعدما أكرمنا بمأدبة غذاء بمستوى كرم أهل المنطقة. حبيبك صح عليها. الأمن والاستقرار اللذان يميزان المنطقة أكثر المحفزات لأعضاء القافلة للاستمتاع بهذا المكسب السياحي. On est venu parce qu'on a eu l'occasion d'être invité par le gouvernement et de visiter cette région qui est magnifique, qu'on n'avait pas connaissance et qu'on a vraiment des mauvais échos, la sécurité, etc. alors que ce n'est pas du tout le cas et qu'il y a beaucoup de touristes et c'est magnifique ainsi que l'accueil et qu'on est très content. En fait, je suis venu à un voyage organisé pour découvrir mon pays, en particulier le désert algérien et particulièrement la visite de la ville de Timimoun. Une ville très riche dans tous les domaines et surtout dans le tourisme qu'on aimerait découvrir et faire découvrir à nos enfants qui vivent à l'étranger et en même temps le faire découvrir aux touristes étrangers. Alors moi je suis venue en Algérie pour découvrir tout mon pays et avoir le partage avec des personnes qui nous accompagnent de l'étranger et leur montrer que notre pays est magnifique, des paysages magnifiques, des valeurs magnifiques à échanger avec la population et
découvrir le pays tout simplement. Voilà. J'entends beaucoup parler de ça, la sécurité dans ce secteur du Sahara, etc. Mais je trouve que c'est une population très accueillante, très chaleureuse. On se sent vraiment en sécurité, il n'y a aucun souci particulier dans cette partie du territoire. وجهتنا الأولى كانت إلى مغارة إغزار التاريخية. هذه الأخيرة يعود اسمها إلى الحضارة الأمازيغية والمقصود به الواد. لهذه المغارة قصص وحكايات شيقة. الماء هو الأول لقاو الماء يغزر الماء كاين، جا مادة جا طين كاين، مادة باش واحد يبني كاينه، بدات الناس تبني، بداو تجي الناس ابري دوك يسحقوا العامله كما كنتم تشوفوا التاريخ يعود لنفسه. كما كنتم تشوفوا دوك المهاجرين هذو تاع لافريك اللي راهم يجيو يحوسوا الخدمه، من بكري كانت كاينه، كانوا يسموهم لي زيسكلاف، يجيبوهم بالدراهم باش يخدموا زعما، يعني تبدلت الطريقه بصح الهدف واحد. التاريخ نتاعها لها 40 قرن، 40 قرن المقر هذه، وزمان كان فيها الماء لازم كي يجوا السياح. انا وعيت عليها في عمري 65 سنه، وعيت عليها فيها الماء. لازم كل بلاد جهه كاين ساكن رجاله، وماذا بيا نطلبوا من الدوله تجي تشوفها بعين الاعتبار. منطقه تغزر تسمى هي منطقه غنيه على التعريف، يعني المغاره اللي فيها مغاره عجيبه وفيها قصور زعما تاريخيه، عندها تاريخ كبير. وكما شفتوا كما حكينا الجماعه، يعني المغاره هذيك جات من يعني الفتره الماضيه كي كانوا ينحوا الماده الاوليه، يعني الطين، ينحوه من المغاره من تحت الحجره. هنا بهذه الأزقة زرنا المدينة العتيقة، المكان الذي خصص للعبادة والصلاة والتضرع لله، المسجد الأول الذي شيد في منطقة تيميمون المكنى سيدي موسى والمسعود. لا يزال شامخا في السماء بمؤذنته الصامدة عبر التاريخ. كان مع الكراسه Le hall de la mosquée, هذه اسمها يعني صال داتونت، يعني la salle d'attente pour les gens, les fidèles qui viennent prier dans cette mosquée. وخاطر في الصيف عندنا السخانه، درت لي فيو الاخر يقدروا يتسناو هنا حتى يجي وقت الصلاه، ومن بعد يدخلوا للصلاه يدخلوا للجامع. وهذا الجامع هذا فيه صمعه هنا كيدخلوا تشوفوها صمعه كبيره فيها ميناري، un ancien ميناري. هاد الصنعه هذه بناتها مراه، وشرطت قص اللي كانوا يبنوا الجامع، شرطت فيهم باش هاد الصنعه يبقى الاذان الاحفاد نتاعها.
سلكنا الطريق متجهين نحو قصر حيحة، وأنت تمشي في أزقته تكاد تلامس عبق الحضارة وأسطورة شعب أرهقته الأحداث المتعاقبة دون أن تقتله. ومن بعد ولاو يستعملوها في الصيف، يقيلوا الناس يتبردوا بارسكو الصيف كي تجي هنا تلقاه بارد بزاف بزاف، يعني روعه قمه. لكن لا تخرج فيه المهارات هذه، معناها لو كان كاع يحشرك العدو يغير عليك يدخل لك القصر تبدا يكون عندك مخارج سريه. احنا دائما كي رانا نتكلموا على كما نقولوا قصر محصن. هذا اقرب قصر للبيض من هنا، هذا جغرافيا تبقى جاه وين وليت تكون البالكون. ها هي الدخله نتاعو اللي بغى يطل راه وين الدخله نتاع البالكون. هذا راه داير كاع على القصر وعاود راجع، يعني متجاه هاد الجهه هذه ومنا. علاه جاي العدو كيكون جاي للبلاد، الناس اللي عندهم النظر صحيح راهم يشوفوه من بعيد. هذا القصر هذا كما تكلمنا على الشكل نتاعو، كما شفناه جميع على انه الشكل داير عليه كاع الخندق. عطانا معلومات انه هذا الخندق هذا معناها كان قصر محصن. عطانا ايحاءات انه مبني في مرحله اللاسلم. عطانا ايحاءات انه هذه المنطقه هذه راه مبني في منطقه يعني فيها حكم عسكري. الا وانما هذا القصر هذا ما تبناش في المرحله الجاهليه، تبنى في المرحله الاسلاميه. هنا هذا هو كما قلنا الباحه تاع المسجد من الوسط تاع القصر، ولكن قديم كانت هذه المحافظه الحين بالشيم الدنيا الى اخره. عندما تجتاز باب القصر نحو الداخل، أول ما يصادفك المسجد الكبير، معلم أثري بعدما كان جامع روحي التقت فيه قلوب قوم لا شحناء ولا بغضاء بين نفوسهم الطيبة. احنا في نهايه مرحله الفتوحات الاسلاميه، وحنا الحمد لله شمال افريقيا ومنطقه القبائل ما دخلناش الاسلام بالفتوحات الاسلاميه، دخلنا بالتعاليم الدين. والدليل على ذلك وجود الضريح لولي صالح اللي هو من المرابطين اللي قلنا هو سيدي حمد الثاني، جانا من دار المرابطين. التجديد اللي شفتوه اللي انا في نفسي اللي نشوفه باللي باش عنده شكل رائع جدا المسجد اللي في وسط القصر. J'ai passé une journée magnifique, beaucoup de chaleur, beaucoup de lumière, plein de couleurs. On a visité, on s'est allé chez l'habitant, on a mangé traditionnel. Très fatiguée parce qu'on n'a pas l'habitude de marcher autant dans le sable, c'est difficile. Mais c'était sympathique, je suis émerveillée. On a visité, on a fait plein de choses, c'était magnifique. Tout ce que j'ai vu, ça reste gravé en moi, parce que c'est vraiment des trucs que j'aurais jamais imaginé voir. Et le fait de voir ça en Algérie, c'est émouvant, c'est magique en fait, il n'y a pas de mots, il n'y a pas de mots. Cameraman qui nous suit. Comment ça se passe alors? Ça va? Ouais, et toi? Alhamdulillah. Alhamdoulilah. Ça t'est bien passé? Ah, bien sûr, on garde les souvenirs, obligé. Très bien. Allez.
رحلتنا انطلقت بالأمس وها نحن في اليوم الثاني. نحن في تيميمون، نحن نعيش الغروب في أحلى صورة ومع جملة من السواح أتوا لاكتشاف هذا المكان. بالطبع نحن كذلك هنا لنكتشف هذا المكان لكن رفقتهم وليس بعيدا عنهم. اتبعوني. السلام عليكم. سلام. سمير. ها خويا. مرحبا. الله يبارك فيك. واش راكم؟ الله يبارك فيك. راكم بيان؟ الحمد لله. انت على المباشر. إيه. واش راكم ديروا هنا مثلا؟ اولا نحن رانا مع بعض الاصدقاء وبعض من السواح وبعض من ضيوف الجزائر وضيوف المنطقه تيميمون، نستمع الى يعني ارائهم انطباعاتهم على هذه المنطقه وكذلك الاقامه تاعهم. هل ربما فيه بعض الملاحظات اللي نحاولوا احنا كذلك ندخلوا يعني من خلالها ترتيبات وندخلوا مستجدات يعني في الاقامه تاعهم. الحمد لله يعني بكل صراحه كلهم سعداء جدا. كما راكم تتابعوا حضروا الغروب الشمس لاول مره في حياتهم يحضروا لغروب مماثل. والله البرنامج هذه الليله برنامج متميز تميز هذه المنطقه. اولا فيه مأدوبة عشاء على شرف كل ضيوف هذه المنطقة وعلى شرف أبناء الجالية ومن الفرنسيين على السواء كذلك. بعدها مباشرة سيقام حفل متميز، حفل غنائي لفرقة أهاليل، هذه الفرقة المعروفة هنا في منطقة أضرار وحتى تيميمون، وسيكتشف بدون شك الجميع إيقاعات والنمط الموسيقي لهذه المنطقة. احنا مدعوون أنا وإبراهيم. نعم، وفيه كذلك زميلي اللي هو نائب كذلك في البرلمان ومن مدينة أضرار. نحن تحت غطاء هنا. نعم عن ولاية أضرار. الهدف الفكرة هو اطلاع الناس على هذه الكنوز الثقافية والسياحية لهذه المنطقة. هذه المنطقة قادرة تدير صناعة سياحية على امتداد الموسم، خاصة السياحة الثقافية واللي كان عندنا دور كبير. C'est une région magnifique, on découvre avec plaisir et machallah. شكرا. شكرا. Oui. مرحبا. مساء الخير. السلام عليكم. باينة بلي عييتي. Oui, on a passé une magnifique journée quand même. Donc on est très content de la visite. ايش رايك في الغروب تاع تيميمون؟ شفتيه من قبل؟ Non, jamais. Je suis jamais venue, mais comme je dis, c'est à conseiller et à revenir, Inch'Allah. En fait, on n'a pas de mots. On n'a pas de mots. Faut venir voir. Merci. مرحبا. السلام عليكم. على بالي باللي لي جون يحبوا الامبيونس يحبوا كذا. اليوم كاينه سهره تاع اهل الليل، اسكو يهمك الامر؟ بزاف. كاين le parfum de l'oasis. Tu fermes les yeux et tu te laisses emporter par la musique. تشطح اتاي كاو والله الحطه. تحيا الجزائر، تحيا الجزائر. لم تخلو رحلتنا أيضا من السهرات التيميمونية والقعدة في رحاب الفرق الموسيقية المحلية. كل أمسية تنظم سهرات فنية في أحد القصور لتضفي هذه الشعلة نوعا من الدفء الممزوج برائحة البخور العطرة. ناهيك عن الشاي التيميموني الشهير، العلامة المسجلة لأهل المنطقة الذي تجاوزت نكهته حدود المكان والزمان.
مالك داوي او عجبك الحال كريم ونرابو او عجبك الحال عجبنا الحال با فرونسيه فريمون سوبر زيد واش كنت نضربك في الكرة كل عام نولي تيميمون فريمون ان شاء الله نولوا ما تقولش فريمون ما نعرفوش لالجيري دو سود درك منا نعرفوها نوليو لها طول لي زون كل عام Ça fait du bien au parti ça. Je le referai en tous les cas. Tout participé là, tout mon corps est participé. De joie et de joie immense. Merci. Ça se passe très bien, l'accueil est très chaleureux, les gens sont formidables, de faire du 4x4, du quad, de faire des... On a assisté à des concerts de groupes musicaux traditionnels, on nous emmène dans des endroits où on peut acheter aussi des objets qui sont fabriqués par les habitants d'ici, notamment des tapis. Voilà, enfin il y a beaucoup de choses. Moi c'était mon rêve de découvrir le désert algérien. طبعا لا تخلو أي رحلة من التأخيرات. وين كنتي؟ وش صرا لك؟ Je voulais pas louper le premier car. أيوة. Il y a mon fils et là je sais pas comment dire. Allez, مرحبا. Non, j'étais à l'hôtel. Je suis en courant. Comment je prends que là il y a ça, qu'il y a des bananes aussi. Il faut. وفي أحيان أخرى من المطبات. السلام عليكم. السلام ورحمة الله. صافا. كي راكم لاباس؟ واش صرا لك اخويا؟ يا خويا زينا مع واحد الشوفور من تيميمون. انا سكنه في الصبله هنا. كات وما نفعتش. كات وما نفعتش، راك تشوفوا علق صغير ماشي علق كبير. صحيح علق كبير نريحوا هنا. الله في وحسن. لكنها تبقى عنوان للمغامرة في قلب الصحراء. Il y a un timan, encore il y a 10 trous. De 10 timan, il y a 10 trous. Ça c'est la plaque du musée. نجيو لهنا يبيع الماء الفوند لو تشري اون فوا في حياتك خلاص الماء. هنا يعتمد المزارعون على الفقراء كمصدر جلب الماء لري الواحات، حيث تتميز بطريقة خاصة في توزيع المياه وتقسيمها حسب الطلب. يعتمد مبدأ الفقراء أساسا على الحفر في منطقة يوجد فيها الماء تكون عالية المستوى، يتم نقل هذه المياه إلى مناطق أخرى أقل انخفاضا منها عبر قنوات تحت الأرض. يعني كاين هنا في هذه المنطقة تاع ولاد الشعير كاين ثلاثة تاع الفقارات، وين جاو هنا تقسموا يعني، وكما قلت لكم التقسيم تاع الماء كاين آلة
على خاصه تاع تقسيم المياه عند الكيال. الكيال هو اللي زعما هو اللي ينظم هذه العمليه تاع التكيان تاع الماء. وللفن والإبداع مكان بين سكان أهل المناطق الصحراوية، فالفانتازيا من بين الهوايات التي تندرج ضمن عاداتهم وتقاليدهم. نلعبوا علفة فانتازية بالبارود والمكاحل والعود، نديروها للمناسبات الحفلات الأعراس كلش. من صغري أنا من صغري نبغي الخير، من اللي راني صغير كاين من الصباح نخرجوا من ديارنا نسرجوا ونجوا نلعبوا كل جمعة هكاك. تلعبوا ولا تدربوا؟ ندربوا نلعبوا، مازالنا ندربوا، مازالنا جداد. الطبيعة الصحراوية ومناظرها الخلابة سحرت الفنانين الأجانب، حيث يعتبرونها بيئة ولا أروع لإطلاق العنان لمخيلتهم بين الإبداع في الصور والرسم. Magnifique, c'est pas habituel quoi. C'est des endroits qu'on trouve nulle part ailleurs. Donc le Sahara algérien c'est quand même fabuleux. Et donc il y a une lumière aussi très belle et le coucher de soleil, et ça permet de faire de magnifiques photos et de belles vidéos aussi. Un reportage photo sur Timimoun et les alentours, et plus globalement pour faire une exposition entre Marseille et l'Algérie, enfin la France et l'Algérie, faire une exposition miroir en fait, montrer sur les connexions. Voilà. Voilà, voir les points communs qu'il y a entre ces deux villes, qui sont deux villes méridionales. Alors ici c'est un peu plus différent d'Alger parce qu'on est dans le désert, mais c'est vrai qu'entre Alger et le quartier du Panier par exemple, il y a des vrais, graphiquement en tout cas, enfin, en termes de photos, il y a des vraies ressemblances. Ah ouais, du chèvre. Beaucoup de sable. Ah bon? Très sableux, bizarrement. Non, top. Franchement, super beau, des jolies couleurs. Je ne dirais pas beaucoup plus que Nico, il a très bien résumé la situation, c'est parfait pour les photographes. Le matin, on a une lumière radicalement différente de la lumière du soir. Pour les photos, c'est génial. Et donc du coup, c'est très beau à prendre en photo. Je dessine pour la mode et la décoration, pour l'édition également. Et je suis venue avec le directeur de mon ancienne école pour réaliser des dessins des paysages de l'Algérie. J'espère qu'aujourd'hui je vais pouvoir davantage dessiner parce que depuis qu'on est arrivé, on a beaucoup visité. Seulement c'est très rapide et on n'a pas trop le temps en fait de se poser pour pouvoir dessiner. Donc moi j'espère qu'aujourd'hui on va pouvoir prendre le temps, 1 heure ou 2 à certains endroits pour pouvoir davantage dessiner. Moi ça me plaît énormément, ça faisait très longtemps que j'avais envie de découvrir les paysages de l'Algérie et les paysages des pays du Maghreb. Je ne connaissais pas du tout cette région. لا يزال سكان المناطق الجنوبية في وقتنا الحاضر متمسكين بطريقة التدريس بالألواح لحفظ كتاب الله وتعليمه.
تعد الزوايا المنتشرة بكثرة في المنطقة بمثابة المنبع الذي يغذي مبادئ أهل المنطقة بالتعاليم الدينية. هو بالنسبة للزوايا ولا على ما يطلق كذلك المدارس القرآنية، وهو إعطاء الصورة الحقيقية للإسلام. لكن دور الزوايا ودور المدارس القرآنية على مستوى الجنوب وعلى مستوى كذلك الصحراء هو دور فعال. في فضاء هذا الصرح الديني المليء بصفاء إنساني لا مثيل له، تكاد تراه في كل تصرف من تصرفات هؤلاء البراعم. حتى الكبار لم يستطيعوا تحمل هيبة هذه الأجواء الروحانية، وذرفوا دموع المحبة والشوق التي كانت لغتهم الوحيدة للتعبير عن هذا الصفاء. كاميرات اليوم معنا هنا هدف واحد يعني، والمبتغى واحد هو التسويق يعني صوت المنطقة، واحنا من جهتنا كذلك ما نبخلوش عليهم بالدعاء، سيرتو دعاء المسافر مستجاب. فبالتالي نشكره جزيل الشكر، ومن خلالكم يعني كذلك نشكر كل زملائنا. طابت الجنة وفاحت بالصلاة على محمد، طابت الجنة وفاحت بالصلاة على محمد. هو هذا الأمر إنما هو نابع من تمسك أهل المنطقة بالأصالة، لأنه الفرق بين الشمال والفرق بين الجنوب أنه الجانب الإعلام وجانب التكنولوجيا والإنترنت والفيسبوك خلتهم أنهم ما يكونوش في المسار الصحيح، وإنما لابد من الحفاظ على الأصالة. بالأصالة نبني المعاصرة. هو البرنامج السفر كان اكتشاف رائع في الحقيقة للمدينة، وخاصة ترحاب أهل تيميمون. ومن بين خصائص هذه الوجود كذلك الزاوية، وهذا يعني رمى بي إلى الماضي، لأن كان لي الفرصة أني درست في الزاوية وحفظت القرآن الكريم. كل هذه اللحظات التي عشناها كانت ضمن قافلة الوفاء التي نظمت للتعريف بالسياحة الصحراوية ومسح الصورة السوداوية التي كانت منطبعة في أذهان سكان الضفة الأخرى. انتهت الرحلة والجميع تغمره السعادة بقدر ما يشعرون بالأسف لمغادرة هذه الطبيعة العذراء التي لم تمسسها يد بشر من قبل. أما آن الأوان للدولة أن تعتمد على قطاع السياحة لجعله كمصدر دخل لبناء الاقتصاد الوطني